بسم اللہ والصلاة والسلام علی رسول اللہ، اما بعد۔ عزیزان محترم، مرچی مئے حدیث موضوع یک ہنچیں چیزی متعلق انت کہ آ چیز کہ ہستے مکروہ انت و آ چیزا مروچی بازیں مسلمان کنگا انت۔ بیت کن واللہ اعلم آ اے چیز حکمہ مزاننت۔ بہرحال، انچو کہ مسند الامام احمد و سنن ابن ماجہ حدیث انت، عن رجل من اصحاب النبی صلی اللہ علیہ وسلم، اللہ رسول صلی اللہ علیہ وسلم یک صحابی ارشاد فرمائنت، ان النبی صلی اللہ علیہ وسلم، اللہ رسول صلی اللہ علیہ وسلم منع کتا، نہی ان یجلس بین الضحی والظل، وقال مجلس شیطان، وقال مجلس الشیطان۔ اللہ رسول صلی اللہ علیہ وسلم منع کتا روچے و ساہگ درمیان نندگ، روچے و ساہگ درمیان نندگ کہ ہستے پیغمبر صلی اللہ علیہ وسلم منع کتا اور علت و سبب گوشتگی کہ اے مجلس کہ ہستیں، اے جاگہ کہ ہستیں، شیطان مجلسے، شیطان ہمدا نندیت روچے و ساہگ درمیانا۔ تو باید انت کہ انسان کہ ہستیں روچ و ساہگ درمیانا منندیت۔ اور اے منع کہ ہستیں، علماء کرام گوشاں کہ اے چیز مکروہ ہیں۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم منع کہ ہستیں حرام نہ ہیں، پرچہ اے چیز حاجت واسطہ مباح ہیں، جائز ہیں۔ انگا یک شخصی حاجت واسطہ چیزا بکا، مثال کے طور پر یک شخصی انگا بیمار انت، پرچہ کہ لہتے ڈاکٹر گوشاں روچے و ساہگ درمیان نندگ یک علاجے۔ فرضاً یک شخص بیمار بیت و شو ڈاکٹر کرا گوشتے کہ منی اے بیماری ہیں، و ڈاکٹر سرسوج کو اور گوشتے کہ تئی علاج ہمشیں کہ تو برو روچ و ساہگ درمیان کم کے بنند، تئی علاج ہمشیں۔ اے شخص واسطہ جائز انت کہ برو روچ و ساہگ درمیان بنندیت، پرچہ کہ اے چیزے محتاج ہیں، اے چیزے حاجت مند ہیں، اے چیزے حاجت ہیں شخصا۔ لہذا علماء کرام گوشنت کہ اے چیز مکروہ ہیں، تو ہر یک شخصے کہ ہستیں حاجت واسطہ اے چیزا کت کن، اور بغیر حاجتا بہتر ہمشے کہ انسان اے چیزا مکنت، پرچہ کہ اولی تو ہمشے کہ مکروہ ہیں اور اللہ رسول صلی اللہ علیہ وسلم منع کتا۔ دومی کہ ہمشے پیغمبر صلی اللہ علیہ وسلم ایشی سبب و علت گوشت کہ اے کہ ہستیں شیطان مجلسیں۔ تو باید انت کہ انسان چہ اے وڑیں مجلساں چہ دیر بہ بی، اے وڑیں جاگہاں چہ دیر بہ بی۔ دعا انت کہ اللہ سبحانہ و تعالی مارا و شمارا و سرجمیں مسلماناں اللہ رسول صلی اللہ علیہ وسلم سنتاں سرا عمل کنگے توفیق بداں۔ آمین رب العالمین۔ وصلی اللہ وسلم علی نبینا محمد وعلی آلہ وصحبہ وسلم اجمعین۔